السلام علیکم۔ اے تکو ماشاءاللہ، اے تکو ریشے دار کتنے سوہنے میرے کباب بنے نے۔ تساں مکی فالو کرو، میں کس طرح بنائے نے۔ تے فیر انشاءاللہ ملنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ فیملی اینڈ فرینڈ سب ٹھیک ٹھاک؟ امید ہے کہ تساں اللہ تعالیٰ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ، اللہ نا شکر، اساں وی ٹھیک ہاں۔ میں اج نا شامی کباب بنانی ہے۔ اے لیمب نا گوشت ہے۔ فیملی فرینڈ ماشاءاللہ انہاں دتی ہے قربانی، تے اے میں کباب لگیاں بنان۔ اے چنے دا 1 کلو میرے کول گوشت ہے، ہڈیاں میں وکھ کری چھوڑیاں ن۔ تے اے چنے دال ہے، چوتھا حصہ میرے کول چنے دال ہے، تے کلو میرے کول گوشت ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ پانی تھوڑا جہا پایا ابلنے واسطے، دو گلاس پانی پایا کہ لیمب نا گوشت ہے، ٹھیک ہے۔ چربی وغیرہ بانے، اس نے چربی کونی، اے میں تساں دساں اس نے کیا باؤ، ٹھیک ہے۔ اے چربی وغیرہ اس نے کچھ بھی نہیں ہے۔ کئی باری ہونا کہ گوشت ہے تے نری نال چربی ہونی ہے، کوئی چربی، صاف ستھرا سوہنا گوشت ہے۔ اے موٹی الاچی ہے، اے دارچینی نے سکڑا۔ اس کی پانی کی پہلے ابلن دیساں، کچھ بھی نہیں پانا، کوئی نمک شمک، کوئی چیز نہیں پانی اسے۔ ابلسی تے میں تساں دساں کہ اس کی کیا کرساں۔ پھر میں سنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے دیکھیا نا، ابالی آئی ہے۔ اے دیکھو کترا اے ساری میل اپر کٹھی ہوئی گئی ہے۔ اس کی اتارنا وا، ٹھیک ہے نا۔ اے پونا جا کئی وار تساں پرانے ہوئی جانے نا، تساں سٹو نا، انہاں نا تیل بھی پونی سکنے ہو۔ اس طرح نی کوئی چیز وے تاں او بھی تساں کم کری سکنے۔ اے چاہ پوننے والا پونا وے تاں ہن پرانا ہوئی گیا۔ اساں چاہ نہ پوننے، میں تیل وغیرہ پکوڑے شکوڑے بنانے آں نا، تاں تیل وغیرہ پوننا وے نا، تاں فیر پونی کنی۔ اے دیکھیا، اے صاف ستھرا سوہنا سوہنا کلر ہوئی جاسی اس نا۔ بسم اللہ۔ اے دیکھن کتنی میل جی لینی اپر جیاں۔ توبہ استغفار توبہ۔ اے تکی لو۔ تکیا؟ بالکل صاف پانی نکلیا نا۔ اگا کس طرح سی، ہن کس طرح ہوئی گیا؟ اے دیکھو۔ اے پونا سی، ٹھیک ہے نا؟ اے میرا میں پرانا جا تیل شیل پوننے والا رکھیا۔ سٹنی نہ کوئی چیز، کسے جگہ بھی کوئی چیز کم دئی جانی ہے۔ اگر تساں کول جگہ فالتو ہے تو سنبھالی کے رکھی سکنے ہو۔ ہن تیل شیل پوننا ہوے، پرانے پونے نال پونی کنو، جالی نا کپڑا اس نال پونی کنو۔ پر میں جالی نا کپڑا بھی رکھیا تے پرانا پونا بھی رکھیا۔ تے میری چاہ آلی پونی اے تک ہے، چاہ پوننے آلی ہے۔ چاہ شاہ یا کہ ہور چیز سب پوننی ہوے تے اے ہے، او خالی تیلا تے رکھیا۔ اچھا، اے دالچینی نے سکڑا تے الاچی۔ ہن میں وچ بانی آں دال دھوئی کے، ٹھیک ہے نا؟ اس کی نا نمک بائی کے میں دال دھوئی نا، پھر تساں نا ملنی آں۔ الرحمن الرحیم۔ اے دال بائی ہے تے بوٹیاں چھوٹیاں چھوٹیاں کری کے او بائیاں۔ دال تساں 2-3 گھنٹے پہلے بھگوئی نو زیادہ بہتر ہے، پر میں تھوڑی لیٹ بھگوئی ہے۔ تے تساں 2 گھنٹے پہلے بھگوئی کے تے سوہنی دھوئی کے تے باؤ۔ اے چار جوگے ماڑے کول، پنج ہن توریاں لسن نیاں۔ اے ڈیڑھ بوٹا میرے کول پیاز ہے نا، بسم اللہ۔ ایک پیس میرے کول سی، ہاف سی ادرک، میں اسے چار پیس کری دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چاہے تاں تساں ککرا وچ بائی کرو، پریشر ککر وچ، پر میں لیمب نا وے تاں اس واسطے میں اس وچ ہی بنانی ہاں، ٹھیک ہے۔ اے ہن کھڑے مصالحے۔ کالیاں مرچاں، لونگ، اے چھوٹی سپون میرے کول کالیاں مرچاں نی ہے، چھوٹی سپون لونگ نی ہے، دارچینی نا سکڑا، اے چیزاں ساریاں، اے موٹیاں لاچیاں ترے، اے اتھے بس، ٹھیک ہے۔ تساں کول بھی اے جالی ہوئی جائے، لون نا چھوٹا جا پیس ہو جائے، اس وچ بائی کرو، کیونکہ تساں اگر کڈنا تو کڈی کنو، ٹھیک ہے۔ نہیں کڈنا تو کوئی مسئلہ نہیں، تساں بائی سکنے اس طرح۔ اے ہے۔ اے وچے کٹن جاسی، ٹھیک ہے نا۔ اے مصالحے سارے وچ بس۔ بسم اللہ۔ اے ٹیبل سپون میرے کول دھنیا، 1 ٹیبل سپون دا، ٹیبل سپون میرے کول زیرہ سی۔ صاف سوہنی جی لیر دھوئی کے، اے پوٹلی بنائی کے، بنی کے نا، اے پوٹلی بنائی ہے، ٹھیک ہے۔ اے نہیں تاں تساں موٹی لاچی کڈنی پینی ہے تے دارچینی نا، باقی جو کچھ وچ ہے سارا کوئی بچ سکنے کوئی۔ اے بسم اللہ۔ اے میرے کول ریڈ مرچاں، انہاں نے پچھوں لائی چھوڑو ڈنی، اے دھوئی کے بھی نال بائی چھوڑو۔ ترے میرے کول کری پتے نے۔ بسم اللہ، بسم اللہ۔ 1 سپون میرے کول ٹیبل سپون ہے وچ، سوری، ریڈ چلی پاؤڈر، دڑفک مرچاں۔ ہاف چھوٹی سپون ہلدی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ سمجھو، ہاف بڑی سپون جیڑی ہے، ٹیبل سپون ہاف، اے میں بائی آ وچ نمک نی۔ اے میں ہن کڈھنے تے دھری چھوڑیا وے اسی گالنے واسطے، تے فیر تساں نال ملنے آں، ٹھیک ہے نا؟ اللہ نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تکیا نا، ماشاءاللہ، اے کتنا گلی گیا ہے۔ اے دیکھو، ہن میں اس کی پانی سکانا۔ اے ریڈ مرچاں، ٹھیک ہے نا، کوئی وری آلی گل نہیں، پتہ نہیں ہے کہ اے ریڈ مرچاں۔ ہن اس طرح وچ ہی پانی سکانا ہوا، ٹھیک ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ اے دیکھو، کوئی کوئی مرچ جالی چ باہر نکلی گئی ہے نا۔ اے تکنے جیڑے مسالے پائے سن، اے سارے پائے۔ انہیں ویسے ہی چنیاں کڈھنا پوا تو بہتر ہے۔ اے سارے باہر، اگر وچ وچ پائی سکنے، اس طرح موٹے موٹے پھر باہر کڈھی گھنو۔ میں اے پوری اے چائی کے ہن سٹی چھوڑساں بنے چ۔ بس۔ بسم اللہ۔ اے پتا بھی باہر کڈھی چھوڑو۔ اے تے کیا نال ہی ایسا لانے لانے ہی ایڈا سوہنا ہونا چاہسی ماشاءاللہ۔ تے پھر سوہنا ملنے آں۔ اے ماشاءاللہ تکیا ہے نا، اے سلو آنچ کیتی نا میں، پھر پانی سا سارا سکائی ہوندا ہے۔ اے اس طرح سب بڑی ڈوئی نہیں کرنا۔ اے اس طرح لنگری چ بھی کری سکنے ہو، اس نے چ بھی، ٹھیک ہے نا۔ ہانڈی اس سخت ہے، کوکر ہے، میں پھر کوکرا چ پائی ہوندا سی، ٹھیک ہے نا۔ میں کوکرا 15 منٹاں چ بنی کے تکنا رہے۔ اے پھر میں تساں نال مل۔ ہن اے ماشاءاللہ تکیا ہے کتنا ہوئی گیا، ٹھیک ہے نا۔ ہن اس کی اساں نا، اے تکیا اے ادرک نا پیس آ جے، اے کوئی دالی نا دانا ثابت ہے۔ اے بالکل دال گلی ہے ماشاءاللہ، اے تکیا ریشے دار۔ ہن اس کی میں نا کٹنی ہے لنگری وچ۔ لنگری نہیں کہنا، بسم اللہ، تھوڑا تھوڑا پائی کہنا لنگری چ کٹی انسان، بسم اللہ۔ اس طرح کر کے تساں لنگری چ کٹی نا، بسم اللہ۔ ہن میں دوآ ہتھ یوز کرنا پینا وے، ہن میں لنگری کٹی کے پھر تساں نال ملنا۔ اے ماشاءاللہ تکو کتنا نائس ہوئی گیا، کوئی دال کچھ بھی نہیں۔ اس میں کٹی ہوندا وے لنگری، ٹھیک ہے نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے کھلا برتن ہے نا، اس نے وچ مکس کری ہنی آں۔ اے تھا چکن تساں ٹیسٹ کری سکنے ہو، ٹیسٹ کری نو، اے بالکل پکے آ سارا سوہنا۔ ٹیسٹ کری کے نمک مرچاں، ٹھیک ہے، اگر کم ہوئے تاں تساں پائی سکنے ہو۔ اے میرے کول کٹیاں پنج تو چھ مرچاں ن گرین، اے اس طرح دیاں گرین، اس طرح دیاں چھ مرچاں۔ اے پودینہ تے دھنیا۔ اے یا ہتھا نی بھری کے نا مٹھ پودینہ تے دھنیا پایا، ٹھیک ہے نا۔ ماشاءاللہ اتنی سوہنی خوشبو ہے نا گھرے نے پودینے نی تے دھنیے نی، ماشاءاللہ۔ اے تساں دو انڈے وچ پائی نو۔ پہلے بھی بڑا سوہنا بنی جانا وے، مگر اس نے نال ہور زیادہ ملائم بنسی۔ میں ٹیسٹ کری کندا وے۔ ہن بس ہور کچھ نہیں پانا۔ اے ذرا ک نمک پانی ہے، ذرا ک نمک کم ہے میرا، باقی سارا مسالہ ماشاءاللہ سوہنا نمک مرچاں۔ ہن ایسے مکس کری کے نا، بسم اللہ، کھلا برتن ہے بڑا۔ اے، بسم اللہ، بسم اللہ، ماشاءاللہ چکو۔ اے جیاں پیڑا بنائی نا، ٹھیک ہے نا؟ اے اس طرح۔ تکو نہ تیل لایا ہتھے، نہ پانی، کچھ بھی نہیں لایا۔ اتنا سوہنا ماشاءاللہ مسالہ بنیا نا۔ اے اس طرح کرو، اس طرح کری کے پھر اسی آئیاں تھوڑا جہا۔ اے انڈے کچھ بندے اپر انڈا پھینٹی کندا، تاں انڈے نے وچ اے ماری کے تاں پھر بایا نہ، اس طرح بھی ٹھیک ہے۔ تاں اس طرح کر کے بڑیاں سوہنیاں کولیاں، نائس نائس سموتھ بنسن ماشاءاللہ۔ تے کیا نا، جتنی بڑی، اے تے کیا، اے کالی مرچ جیڑی کوئی وچ اس نے ٹٹھی ہے نا، جالی سی، جالی نے وچوں کری ہے، کالی مرچ ہے۔ ورنہ ساریاں میں او جالی نے وچ ہی سندا سٹی چھوڑیاں۔ اثر تے سارا نکلی گیا۔ اے ہے ماشاءاللہ۔ بسم اللہ۔ نکیاں بڑیاں تساں اپنا جتنا مرضی ہے، جتنا سائز بنانا چاہنے ہے۔ تساں اس طرح بنائی کے، اے ایاں بنائی کے انہاں کی فریز وی کری سکنے ہو۔ جد تک او جمی گئی جان، ذرا ایئر ٹائٹ جڑا بیگ ہے، اس نے بائی کے تساں دھری چھوڑو۔ 3-4 مہینیاں واسطے ایزی ٹکیاں رہنیاں۔ نہیں، تساں ساریاں فریش ہی بنائی کے تے فریش کھائی لوو، بنائی کے دھری چھوڑو۔ اپنے گرم کیتی تے بریڈ لائی نو، ویسے چٹنی نال، کیچپ نال کھائی نو۔ بسم اللہ۔ اے تے ماشاءاللہ اتنیاں نائس ہر چیز نے۔ اے صرف تساں پہلے کیا کرنا، ایاں پیڑا بنانا ہے۔ ایسا نہ ہے، ایسا پہلے پیڑا بنائی نو، نہ میرے ہتھاں نال تیل لگے آ، نہ پانی، کچھ بھی نہیں لگے آ۔ اے تے کیا ماشاءاللہ۔ اے۔ لنگری چ کٹنے نا مزہ ایہی ہونا کہ تساں نے صحیح سموتھ ہوئی جانا سارا مسالہ۔ دال شال وچ بالکل مکس، پتہ ہی نہیں لگنا دال پئی آ یا نہیں۔ انڈا بانے تو پہلاں اگر تساں ٹیسٹ کرنا، انڈا بانے تو پہلے ٹیسٹ کری نو، نمک مرچاں اگر کم ہے، پھر تساں دڑفڑ مرچاں نہیں بانیاں، پھر مرچاں پاؤڈر بانا، ٹھیک ہے نا؟ بسم اللہ۔ تے نمک بائی نو۔ اے ہتھا وی رکھی کے تساں ایاں چوڑیاں کری سکنے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے ماشاءاللہ تکو 2 تو 3 منٹ بعد اے دیکھو کتنے نائس ماشاءاللہ۔ اے دیکھو۔ کیا ماشاءاللہ۔ اے اسی ہتھا ہی نیچے بگ گیا، اسی ادھر جان دے۔ اے ماشاءاللہ، اے دیکھو ماشاءاللہ۔ لو آنچ رکھنی ہے، تکو کتنے نائس بنے۔ اک پراتے کیتا، دوا قسم دا فارغ۔ اتنے ایزی تے جلدی آسان طریقے نال بننے، بہت آسان۔ صرف تساں کی گالنے واسطے تھوڑا جا 15-20 منٹ لگنے نا، تساں کی گوشت تے دال گالنے واسطے۔ تے مسالے سارے پے ہونے نا، مکس کرنے، تے دال، مطلب سارا جڑا اے کٹنا وے، کٹی کے تے اپنے ٹیسٹ کرو، نمک مرچاں ٹھیک ہے، تے بس ٹھیک ہے، اگر نہیں ٹھیک، گھٹ ودھ ہے، تساں گھٹ ہے وچ ہور بائی کنو۔ انڈے تاں باؤ، پہلے نمک بائی کنو۔ تے ماشاءاللہ سوہنی خوشبو آنے، اے وی اللہ پاک اساں کھائی کے تے ایمان اللہ تازہ کرنے ن۔ قربانی نہ ہوئے، ماشاءاللہ اتنی سوہنی خوشبو ہے نا۔ ہن وی بنانے آں، پر جڑا قربانی نے مزہ او ہور ہی ہے۔ اے دیکھو ماشاءاللہ کلر وی کتنا نائس ماشاءاللہ کلر ہے۔ ماشاءاللہ تکو میرے اتنے نائس، ماشاءاللہ اے تکو کتنے نائس ریشے دار بنے ماشاءاللہ کباب۔ تے تساں کی اگر میری ویڈیو پسند آئی ہے، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو، تے پلیز کمنٹ کر کے دسو۔ کمنٹ کرنے ہو تے میرا حوصلہ افزائی ہونی ہے۔ بیل آئیکن پر کلک کری کنو، میری نیکسٹ آنے والی ویڈیو تساں کی جلدی جلدی ملی جائے۔ تے نیکسٹ ویڈیو پر ملساں۔ اللہ تعالیٰ نے رسول نے والا، اللہ پاک تساں کی، تساں نی فیملی کی ہر پریشانی بیماری تو دور رکھنا۔ آمین ثم آمین۔ اللہ پاک، اللہ نے ذات پاک ایمان سلامتی والی زندگی عطا کرن۔ آمین۔ تے تساں نے صدقہ اللہ میری فیملی کی مینوں ہر پریشانی بیماری تو دور رکھن تے ایمان سلامتی والی زندگی عطا کرن۔ آمین ثم آمین۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو پر ملساں۔ تے اللہ حافظ، اللہ نے حوالے۔